السلام علیکم۔ اساں کافی ݙینہاں دے بعد اساں اڄ ولاگ بݨیندے پئے ہیں۔ تھوڑی جہیں مجبوری بݨ ڳئی ہئی تے صدمہ آ ڳیا ہئی تے ساݙا بھرا ہئی، او فوت تھی ڳیا ہئی۔ تہاکوں اساں چھوٹا جیہاں کلپ وی بھیجا سے تے مزید اساں ہݨ کافی ݙینہہ بعد آپاں اپݨا علاقہ ݙکھیندے پئے ہیں۔ تے ساݙی ویڈیو پسند آوے تاں لائک کریسو۔ تے اساں تہاکوں مختلف طرح دے درخت وی ݙکھیسوں تے درختاں دا ناں وی ݙسیسوں۔ ہݨ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں ہک لسوڑے دا درخت، جو کہ لوگ ایکوں اچار دے طور تے وی استعمال کریندن تے کھاوݨ دا زبردست وی پھل وی ہوندے۔ اے کھڑی ہے ساݙی ٻیر، زبردست جھوٹی پئی ہے۔ ہݨ اساں تہاکوں ڄلدے ہیں تے فصل وی ݙکھیسوں، زبردست خوبصورت منظر وی ݙکھیندے پئے ہیں تے ٹھڈی ٹھڈی ہوا وی چلی کھڑی ہے، جھڑ دا، بارش دا موسم وی بݨیا کھڑے۔ تے ہک تہاکوں درخت ݙکھینے جو کہ سبزی کے طور پر استعمال ہوتا ہے، وہ ہے کچنال کا درخت۔ اے اساں درخت والی جگہ تے پہنچ ڳئے ہیں، زبردست جھوٹیا پئے۔ تاں تہاکوں او ݙکھینے، اے ݙیکھ گھنو، زبردست کچنال دا درخت جھوٹیا پئے۔ اے ہݨ اساں پڄ آئے سے، ہک سہانڄڑاں ہے، او وی تہاکوں ݙکھینے، او وی جھوٹیا پئے۔ زبردست ایندا سالن پکدے، اے وی سبزی کے طور پر استعمال کیا جاتا ہے۔ ہݨ اساں تہاکوں گھدی وینے، کیونکہ رمضان شریف دی کل ہوسی ہک، تے نبو وی ساݙے لڳے پن، لیکن لڳے تھوڑے پن۔ اے اساں روزے دے ٹائم واسطے، جیڑھے ٹائم روزہ کھلیسوں، اوں ٹائم اے نبو استعمال کریسوں۔ تے اے اساں نبو دا چھوٹا جیہاں اے 1 ایکڑ دا باغ، او ݙکھیندے پئے۔ اے خوبصورت، بڑا خوبصورت ساݙا گاؤں ہے۔ تے اساں ایں اپݨے علاقے چ انجوائمنٹ کرینے تے ساکوں اے زبردست ماحول اللہ تعالیٰ نے عطا کیتے اور کھاوݨ دے ہر شے توں نوازے سے۔ ہݨ اساں تہاکوں ݙکھینے ہیں حالی اپݨی کݨک تے ول اوندے بعد ڄلدے ہیں، ساݙا بلنگو ہے تیار، او وی تہاکوں ݙکھیسوں۔ ماشاءاللہ، اے کݨک ساݙی تیار ہے تے او وی انشاءاللہ ہک پاݨی لا تے ول سکسی، ول کپیسوں۔ ہک شے اساں تہاکوں نویں شے، او وی ہک سبزی دے طور تے استعمال کیتی ویندی ہے تے او وی ہک آہو رنگݨ ہوندی ہے۔ تے اساں تہاکوں کݨک ݙکھیندے پئے ہیں تے اے ہک نویں شے ہے، ایکوں آہدن اسوں دا پودا۔ اے وی لوگ یعنی کہ پٹ تے استعمال کریندن سالن دے طور تے۔ الحمدللہ کجھ ایسے علاقے ہوندن جتھاں یعنی کہ بھوں دی قلت تھیندی ہے اور اتھوں بھوں چوری تھیندن۔ خیر، ایں پھیری اللہ دی کرم نوازی تھئی ہے تے بھوں ایں پھیری وکدا نہیں پیا۔ تے اے ساݙا بھوں ہے۔ تے اساں اتھوں چا وینے ہیں جانوریں کیتے، جانوریں کوں ونڄ تے سٹینے ہیں۔ تے خوبصورت تہاکوں اساں موسم ݙکھیندے پئے ہیں، زبردست۔ ساݙی ویڈیو پسند آوے تاں لائک کریسو تے چینل کوں سبسکرائب وی کریسو۔ اساں ہݨ تہاکوں گھدی ڄلدے ہیں، اپݨا بلنگو ݙکھینے ہیں۔ بلنگو زبردست خوبصورت، ݙاڈھی خوشبودار پودا تیار ہے۔ بلنگو the rate ہوندا وی 25، 30 ہزار ہے، لیکن ایندے ایکڑ دی اوسط کائنی ہوندی۔ لوگ ایکوں وہیندن ہک اللہ تعالیٰ دے آسرے تے۔ اگر اے بلنگو جیویں کہ ہݨ تیار ہے، تاں بارش زور آلی آ ونڄے تاں اے بلنگو اتھائیں دا اتھائیں ختم تھی ویندے۔ تے اگر بارش نہ آوے تاں ایکوں ریٹ لڳ پووے تاں اے 20، 25 ہزار روپے دا مݨ ویندے۔ تاں ایندی اوسط آندی ہے ایکٹ 5 مݨ، 6 مݨ، 7 مݨ، 5 مݨ، 6 مݨ۔ اے اساں ہݨ ماشاءاللہ پڄ ڳئے ہیں بلنگو دی فصل اچ۔ تے ماشاءاللہ بلنگو دی فصل ساݙی تیار ہے۔ اتھاں اساں دھاݨے دے وی ٻوٹے وہائی کھڑے ہیں، تاکہ اے بیج بڑے ول اڳلے سال خود دا، یعنی کہ دھاݨے وہاؤں تے سالن دے طور تے استعمال کیتا ونڄے۔ زبردست ایندا وی ہک ذائقہ ہوندے۔ اے تہاکوں اساں نال کھڑ تے تصویر بݨا تے ݙکھیندے پئے ہیں بلنگو دی۔ کیا خوبصورت نظارہ ہے بلنگو دا۔ واؤ، کیا خوبصورت انہیں پھولوں کی خوشبو ہے۔ تہاکوں ہݨ اساں بلنگو دا خوبصورت نظارہ ݙکھیندے پئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے تے خوبصورت فصل ساݙی تیار ہے تے اللہ خیر کریسی۔ تاں اے کݨک کھڑی رہی تاں چنڳی اوسط رہسی، اگر ڈھہ ڳئی تاں اللہ وارث ہے۔